بہت ہی خوبصورت نام جناب چودھری اعجاز صاحب جھٹوی صاحب میں بھی موجود ہیں. آج کشنی مازے میں علایت کا اگلا سجدہ ادا کریں گے. میں باہر کھڑے حضرات سے بھی ملتمسوں کی مہربانی کریں سبھی اندر تشریف لے ہیں. بہت عظیم نام ذاکری کے حوالے سے تو بلا تاخیر شاعر اعلی عمران ذاکر بے بدل ذاکر مسفرائے شام قاری القصائد استاد ذاکری ادب کے حوالے سے ذاکری دنیا کا بہت ہی خوبصورت نام ادیب و ذاکری کلام بہت خوبصورت قلم بہت خوبصورت ایسی شخصیت مالک ہمیشہ ان کو اپنے حفظ و امان میں رکھے. تو بلا تاخیر جناب چودھری اعجاز حسین جھٹوی صاحب آج کشنی مازے ولایت کا اگلا سجدہ ادا کریں گے. ان کے بعد سائیں کیسر عباس کیسر صاحب پہنچ چکے, وہ بادشاہ کی بارگاہ میں اپنا سجدہ ذکر پیش کریں گے. جناب چودھری اعجاز حسین جھٹوی صاحب جی. زور نہ ہور کس عظیم عبادت صلوات سارے حضرات بلند ماشاءاللہ درود کیسی عبادت اللہ بھی شریک ہوں دے جتنا بلند ہو سکتے اتنی بلند صلوات سارے حضرات بلند وارثان قرآن فرما رہے ہیں درود ایک دعا ہے اور عام دعا نہیں ایسی دعا کہ جس نو مشرک بھی پڑھے پھر بھی قبول ہو دے. بسم اللہ جتنا بلند ہو سکتے اتنی بلند صلوات سارے حضرات اللہ صلی اللہ دست دعا بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن لولیک الحجت ابن الحسن عسکری علیہ الصلاۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و آئینہ حتیٰ تسکناہو ارزاقتہو ان و تمتعہو فیہا طویلہ. یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد علیہ الصلاۃ والسلام. کریم اللہ میری پہلی دعا یہ ہے کہ آخری حجت نو اذن خروج جلدی عطا کر. ماشاءاللہ یہ حق بن دے چونکہ ساڈا مالک اسی مملوک دے وچ ہاں وقت دا امام ساڈا رائی ہے اساں اس دی رعیت ہاں اور ایو امام ہے جس تے نام تے اساں اٹھنے. قبلہ قرآن آخر ہے یوم ندعو کل اناس بے امامہم ساڈے عہد دا وقت دا امام ہے اور یاد رکھو تواڈے اور میرے وقت دے امام فرما رہے ہیں. اپنے دکھ میں دس مولا دن میرے نال گفتگو کریا کر جڑے ویلے رات دے ویلے ہر کوئی سہ جائے تکی تے سر رکھیا کر باوضو ہو کے میرے نال گفتگو کریا کر میں تیریاں گلاں دا جواب دیا مینوں اپنے دکھ دسیا کر. قبلہ پھر فرمان ہے معصوم فرمیندے کہ جیڑا مومن تہداری ہے دل تو وقت دے امام دی تشریف آوری دی دعا منگدا منگدا دنیا تو چلا گیا جڑے ویلے مولا آسن اسے مومن دی قبر تے جا کے حکم دے سن اٹھ میری زیارت کر میں تیرا امام آ گیا. انشاءاللہ اسی اس قابل ہو بھی ہے کہ ساڈا مولا سانو دیدار کرن دے وے قدم چمن دی اجازت دے وے. اللہ میرا محمد و آل محمد دا واسطے ہی بانیان دی صحیح و محنت دا انہاں نو بہترین تو بہترین اجر عطا کر. تسی ویکھیا میں دعا نہیں منگی مجلس نو قبول کر مجلس عمل ایسا ہے جڑا پہلے قبول ہوندے ادا بعد وچ ہوندے اور تواڈے اور میرے چھویں مولا فرما رہے ہیں اپنے مشن کے لیے ہم خود چناؤ کرتے ہیں
میرے مولا فرما رہے ہیں ہم خود چناؤ کرتے ہیں، تساں جتنے بھی ٹور آئے ہو مولا تانوں ایک ایک قدم دا بہترین اجر عطا کرے، منگیا کرو دعا، کوئی شیعہ ہے سنی ہے، حسین نو منن واسطے کلمہ پڑھنا بھی ضروری نہیں، حسین شخص نہیں شخصیت ہے، شخص تے مٹ جاندے نے شخصیت واقعی رہندی ہے، حسین انسانیت دا محسن ہے، ہارو بندہ سینہ چوڑا کر کے آکھے میں حسینی ہاں، جڑے بندے نو پتہ ہوے او میری ماں ہے او میری بیٹی ہے وہ آکھ سکدے میں حسینی ہاں، مولا تانوں سارے نو آباد رکھے، اور میں دعا گواں بارگاہ رب العزت وچ کہ جنہ دے گھر وی پتر نہیں باب الہوائے جلی اصغر دا واسطے ہی انہاں نو ماتمی عطا کر، انہاں نو وارث عطا کر، میرا مولا جڑیاں جڑیاں دعاواں لے کے اے سارے عزادار حاضر ہوئے قبول فرما کے دعا، میرا مولا ساواں دا اختتام ہووے تے مولا علی دی ولایت تے ہووے، قبولیت ہو جائے صلوات سارے حضرات بلند آواز ماشاءاللہ، جناب جیسے ذہین ذہنہ دا ایک بہت چھوٹا جہ خطیب ہوں، میں نماز ولایت ادا کرنے واسطے باوضو نگوں پلکاں نال نگوں سر لے کے اس بی بی دی بارگاہ وچ پہلے درخواست پیش کیتی ہے سجدہ ذکر دی جیڑی علی واسطے وی عالی ہے، جیڑی عالی ہے اولیاء ہے، تو مصلی ولایت تے کعبہ حسین و عباس وچ حاضر ہاں، بڑی عزت والے لوگ تشریف فرماؤ، صحیفہ اہل بیت نو تلاوت کرنے واسطے میں حاضر ہویا ہوں، اور موضوع انوار دا تعین یقیناً کتاب کربلا وچ ہوئے، واحد کتاب کتاب کربلا جس تے ٹائٹل دے طور تے لکھا ہوئے حضرت عباس، ایسے ہی لوگوں دی میں ضرورت کلام پیش کرنے واسطے جتنے بھی عزت دار لوگ فرش آزاد تشریف فرماؤ، بلکہ یہ اس فرش آزاد ہی مہربانی ہے کہ ساڈے جیسے دنیا داراں نو قبول کیتا ہے، ذاکر خطیب وائز شاعر ممبر تے آ کے بار بار آدیا بولو میرے نال بولو میرے نال بولو میرے نال، یہ نہیں کہ مجمع بولے تے ذاکر وڈا بن دے، ذاکر چھوٹا ہوندا ہی نہیں، سر ایسی گل ہے نا، مومن تانوں مومن بار بار ذاکر اس واسطے دے میرے نال بولو، تہاڈے مولا فرما رہے ہیں بولو تاکہ پہچانے جاؤ، میں جنہیں لفظاں دے نال ذکر پاک کرنا ہے خدا رسیدہ لفظن نہ بغیر روزگار لفظن بلکہ سجدہ گزار لفظن، اور حکایات دے مطالعے نال جنہ ولائی لفظاں دے خد و خال ابھرن سہن آدم و عالم وچ، او کوہ سارے ولایت دی چوٹی تے جا کے ویکھنے کتنا مکرم لہ جائے، اور ویکھنے کے لفظاں دی نسل کتنی ذمہ دار ہے، میں نو مجمع ایسے چاہی دے سہن عالم و آدم وچ او چیلنج کرن کہ دوستی ان سے بڑھانے کی ضرورت کیا ہے، دوستی ان سے زندہ ذہنہ واسطے دوستی ان سے بڑھانے کی ضرورت کیا ہے، او بھائی سانپ کو دودھ پلانے کی ضرورت کیا ہے، آئے آئے سلامت رہو، دوستی ان سے بڑھانے کی ضرورت کیا ہے، سانپ کو دودھ پلانے کی ضرورت کیا ہے، ہاتھ اٹھتے نہیں جن کے کبھی ماتم کے لیے، ہاتھ ان سے ملانے کی ضرورت کیا ہے، سلامت رہو، سبحان اللہ، میرے تو پہلے شاہ صاحب گل کر رہے ہیں نا، تو میری بھی کوئی ملت ہے، ہو سکتا کسی مقام تے آ کے عقل دا گھوڑا اڑی کر لوے،
او اڑی کرے بھی تے پھر بھی علی نو صرف مننے سوچنا نہیں، کیونکہ علی نو سوچنا سوچ تو اگے دا معاملہ ہے، اور علی نو سوچنا کوتاہا علمی دی دلیل ہے. ٹھیک ہے، ہم تو بہت دلیر سمجھتے تھے موت کو. گرمی محسوس کر رہے ہو، گھٹن ہو رہی ہے، اور میں فریش کرنے واسطے دو مصرے پڑھا توجہ چاہنا. ہم تو بہت دلیر سمجھتے تھے، آپ مجھے دیکھیں، ہم تو بہت دلیر سمجھتے تھے موت کو، میدان میں حسین کے بچوں سے ڈر گئی. ہائے ہائے، سلامت رہو، سلامت رہو. ایک باری دو میں ہاتھ بلند کرنے، ہاتھ دا نقصان نہیں ہوتا جڑا بلند ہو جائے. ہائے داری ہم تو بہت دلیر سمجھتے تھے موت کو، میدان میں حسین کے بچوں سے ڈر گئی. تے پھر اجاز جنوی پاگل ہے، میرے تا اکھنا حق بن دے کہ انتھی گلی دی انتھی پیداوار کی جانے حسین کاؤنے. اللہ تو انہوں ہمیشہ آباد رکھے. لو سر میں چار مصرے پڑھ لگا. رب سے ملا ہے نام گرامی حسین کو. ہاں میں بالنی میں ہواج تیر مارا. ابو طالب دی واحد حویلی یہ سہن عالم اچ کہ جس حویلی دے لوگ اپنے نام بھی آپ نہیں رکھ دے اللہ رکھ دے. ہاں میں کہ رب سے ملا ہے نام گرامی حسین کو. اگلا مصرہ نوجوانوں بزرگو، رب سے ملا ہے نام گرامی حسین کو اور مانتا نہیں ہے حرامی حسین کو. اللہ تعالیٰ وسطہ رکھے. بشارت اگلے دو مصرن الہی آمین، بہت مہربانی مولا تعالیٰ سلامت رکھے. اگلے دو مصرے یقیناً ایسی سماعت دے واسطے، ایسے لوگاں دے واسطے چونکہ چہریاں دے اتے یا علی لکھیا ہوئے، پھر اگر چہریاں تے یا علی لکھیا ہوئے تے پھر میں انہوں مصرے پڑھنے چاہی دن. میں کہا رب سے ملا ہے نام گرامی حسین کو اور مانتا نہیں ہے حرامی حسین کو. کربل میں اس کے ہاتھ پہ اصغر کو دیکھ کر دیتا ہے کبریا بھی سلامی حسین. آئے آئے گھبرا کے یا علی آکھ رہے ہیں. یاد رکھنے تواری اپنی دعا ہے کلم بولن دے آداب تو مکمل آشنائی رکھ دے. ہاں اور معزز ترین لہجے، میں قصائد ادب بھری مہم شروع کرن تو پہلے تازہ دم لہجے وکھنے، تازہ دم لہجے. لوگوں قرآن پاک ہے قاری حسین کا، لوگوں قرآن پاک ہے قاری حسین کا، لوگوں قرآن پاک ہے احسان دی پہ ہے صدا جاری حسین کا. اعجاز تو خدا کے فرشتوں کی بات چھوڑ، کربل میں ہر نبی ہے بھکاری حسین کا. ایسا ہی ہے نا قبلہ؟ اور میری بات یاد رکھنا، کسی طرح بھی محبت نہیں چمن سے اسے، کسی طرح بھی محبت نہیں چمن سے اسے، اٹھا کے خاک جو پھولوں پہ ڈال دیتا ہے. اٹھا کے خاک جو پھولوں پہ ڈال دیتا ہے. مقصد ہوں دے مجلس دے وچ آ کے کچھ حاصل ہو جائے، کو بندے نوں نال لے کے جان واسطے کچھ مل جائے. ویسے تے دور ایسا آ گیا نا کہ اب یہ انداز شہریاری ہے، اب یہ انداز شہریاری ہے، کون کتنا بڑا مداری ہے.
ایسا ہی ہے نا، کون کتنا بڑا مداری ہے، لیکن یاد رکھنا ہم وہ لوگ ہیں کہ ہم نے روشن چراغ کر تو دیا، اب ہواؤں کی ذمہ داری ہے، ہم نے روشن چراغ، اور ہاں ہاں یاد رکھنا صرف باہر نہیں محاذ کھلا، میرے اندر بھی جنگ جاری ہے، اللہ تعالیٰ ہمیشہ آباد رکھے، شیعہ سنی وستے رہو سلامت رہو، ایک صلوات سارے پڑھو بلند آواز نال مل کے، ہے اجازت قصائد ادب بھری مہم شروع کریے، یہ کتنے سخت ہیں پروردگار کے بندے، وہ کتنا نرم ہے پروردگار ہوتے ہوئے، اچھا گل سنو، ہوا خلاف چلی تو چرا خوب جلا، ہوا خلاف چلی تو چرا خوب جلا، خدا بھی ہونے کے کیا کیا ثبوت دیتا ہے، جڑا بندہ محمد رسول اللہ دے بعد علی و ولی اللہ پڑھ دے، میں یاد آؤں کہ اس بندے واسطے ضروری اور نمازی ہوئے، توجہ چاہنا، اگر بہت بڑا نمازی ہے تو وہ دے واسطے ضروری ہے حسین دا ماتمی ہوئے، اگر حسین دا ماتمی نہیں پھر مسلح نال وفادار نہیں، تو ویسے تے دور ایسے ہی ہے نا، ناراض نہیں ہونا میری گلتے، کوئی غم سے پریشان ہے، کوئی جنت کا طالب ہے، کوئی غم سے پریشان ہے، کوئی جنت کا طالب ہے، وہ بابا غرض سجدے کراتی ہے، عبادت کون کرتا ہے، ایسا ہی ہے نا، غرض سجدے کراتی ہے، عبادت کون کرتا ہے، ساکن غیب موجود ہیں، انتہائی صحت مند ماحول ہے، بڑی تندرست و توانا جناب دی سماعت ہے، اس خوشبودار ماحول وچ میں اپنا کلام پیش کرنا چاہنا، معزز ترین لوگ تشریف فرماؤ، آؤ میرا کلام نال لے جو، انتہائی میں چاہنا کہ نفرتاں قتلوں میں، نفرتاں دی نرسری دے اتے میرا کلام حملہ کرنا چاہتے، ہاں دور ہے جو حسین سے وہ بشر، فاطمہ کی دعا سے دور رہا، ہائے ہائے ہائے، آہا علی و ولی اللہ ہاتھ بلند کرو، حیدری اللہ تو آپ جیو صدا جیو، التہائی توجہ چاہنا، دور ہے جو حسین سے وہ بشر، فاطمہ کی دعا سے دور رہا، دور ہے جو حسین سے وہ بشر، حسین سے وہ بشر، قبلہ بشارت، اگلا مصرع دعا سے دور رہا، جتنا جتنا علی سے دور رہا، اتنا اتنا خدا سے دور رہا، ہائے ہائے ہائے، علی والا بولے گا دوسرا بے شک نہ بولے، حیدری یا علی علیہ الصلوۃ والسلام، لو ویکھنے کے قلم دے نوک زبان تو نکلے ہوئے لفظاں دیاں پر توکل نگاہاں، جتنا جتنا کس مقام تک کم کر رہی ہیں، جتنا جتنا
علی سے دور رہا اتنا اتنا خدا سے دور رہا. توضیح نہیں تشریح نہیں میرے مولا دے ماتمی تشریف فرماؤ. یا حسین یا حسین یا حسین روڈاں دوتے ماتم حسین کرنے والے شیعہ سنیاؤ اجاز جھنڈوی دا کلم جناب دی طرفوں چیلنج کر رہے ہیں. میری خوشیاں ہیں شاہ کے غم میں میری خوشیاں ہیں شاہ کے غم میں میری جنت ہے اس کے ماتم میں. بسم اللہ ضرور بولو حیدری. اللہ تواری زندگی کرے. فاطمہ کی دعا سے دور رہا میں توجہ چاہنا. میری خوشیاں ہیں شاہ کے غم میں میری جنت ہے اس کے ماتم میں. اسے نفرت ہے کعبۃ اللہ کو جو بھی کرب و بلا سے دور رہا. سارے بولو گجرات آلو جلال پور جٹا آلو جتھو جتھو دی آزادار تشریف فرماؤ. شاید کوئی ایسا مقام ہوندا تے شیر میں نہ پڑھدا لیکن میرا دل ہے سماعت اتنی خوبصورت ہے ذہن اتنے مہکتے ہوئے ہیں یہ شعر میں پڑھنا چاہیے دے. توزیع نہیں داد جتنی بن دی ہے وہ توڑا حق کے میں دے رہے ہو. یہ داد میرا حق کے تسی میں دے رہے ہو. کلام توڑا حق کے میں دے رہے ہوں. آؤ شیعہ سنیو میں انتہائی توجہ چاہنا. آئیے مہبر میرے سخن کا ہے آئیے حدیثِ قصہ سے دور. سارے بولو مل کے حیدری. یا علی یا علی اکبر سارے آنکھو جرت نہ رکھو حیدری یا علی علیہ السلام. توضیح نہیں بلکل کوئی تشریح نہیں بلکہ یا علی آنکھو نا تے حملہ ہوں دے تاغوتی طاقت تے تاغوت تے حملہ ہوں دے اور ہر پریشانی شکنجے چاہ جان دیئے تقدیر دے ٹوٹو ہے دھاگے جوڑا نواز دے. میں شیر جناب دے زو کے احترام دی نظر کرنا چاہنا. جو بھی مشکے کشاہ کا منکر ہے وہ یقین ہے خدا کا منکر ہے. آئے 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 آب آدھر اللہ تو انوستہ رکھے. جو بھی مشکے کشاہ کا منکر ہے وہ یقین خدا کا منکر ہے اس کا سجدہ سلامت رہو. سارے بولو ہاتھ بلند کرو حیدری. یا علی علیہ السلام. سبحان اللہ. یا علی علیہ السلام. وقت زیادہ نہیں ہو رہا میں وقت زیادہ نہیں کر رہا. اچھا چلو مولا تو انوستہ رکھیں توجہ چاہنا. لوگوں اجاز ہے بھرم بارا اس کا نگران ہے علم بارا. ہائے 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 حیدری. ماشاءاللہ اللہ تو انوستہ رکھیں تسی آباد رہے ایک سلوات سارے پڑھو بلند آواز نال.
وقت انہوں نے وقت میں نو پڑھو بس ٹھیک ہے یقیناً ساکین غیب موجود ہیں. آؤ چونکہ حسین دی مجلس جنت دی روشنائی ہے پھر اس دی تہ تک آپ جانے میں کیا ذکر حسین مجلس حسین جنت دی روشنائی ہے. آؤ اس روشنائی دے وچ میں ایک قصیدہ پیش کرنا چاہنا حقیقت یہ کہ مجمع ایسا ملے کہ میرا دل کرے کہ میں زیادہ تو زیادہ ادب پیش کر سکتا. الہی آمین. دنیا تے ہر پاس میرے پاسے میرے سرداراں دی سرداری ہے. گجرات والے میں نو بہت زیادہ دکھ لگے گا اگلے مصرے دی داد بہت بندی ہے اگر کوئی بندہ میرا حق نہ دے وے کیوں نہ دے وے آیا مجلس دے وچ ہے نا پھر حق دینا چاہی دے. انتہائی توجہ چاہنا دنیا تے ہر پاسے میرے بسم اللہ. جڑے حلقے وچ مرسل ٹر دین شبیر دی ماتمداری ہے. آپ آد رہا ہو دنیا تے ہر پاس میرے لفظ تاکید عقید کر رہے ہیں اور جناب دی تائید مزید چاہتے ہیں. انتہائی توجہ چاہنا دنیا تے ہر پاس میرے سردارا دی سرداری دنیا تے ہر پاس میرے سردار مجلس پاک پڑھی بالکل عین اسی طرح ہی ہوا ہے. علی رضا مجلس پاک پڑھ کے نہ میں لنگر کیتے باہر آیا ماتمداری ہو رہی ہے. ایک نوجوان نے ماتمداری تو بعد نا ان مسلح چایا ہوئے. اچھا میں رک گیا وہ نوجوان میرے کول آ گیا ماتمی اس میرے نہ گل کی تھی وہ گل دا میں شیر لکھ رہے وہ نوجوان میں آدھے جا جھنوی صاحب میں جام ملا تھوڑی زندگی ہوئے. اچھا دو میں ہاتھ بولن کرو حیدری. اچھا واہ واہ. اچھا ٹھیک ہے گل کر یاد ہے میں جام ملا رہا پیتا ہے
چلو بھائیاں نے حکم کیتا بانیان نے قصیدے دا ایک شعر پڑھنے تے پتہ کی ہے اب تو میں صرف جیت سکتا ہوں اب تو میں صرف جیت سکتا ہوں ہارنے کو تو کچھ بچا ہی نہیں چلو میرے بھائیاں نے حکم کیتا ہے میرا بہت پرانا کلام ہے میں پیش کر دیا اللہ تعالیٰ وسطہ رکھے ہمیشہ آباد ارے شانت چھیڑی انجام ہو گیا گلے ارے شانت چھیڑی انجام ہو گیا گلے ارے شانت چھیڑی انجام ہو گیا گلے ارے شانت چھیڑی انجام ہو گیا رب فرشا یا علی ہر بندہ آکھے گا ہر بندہ حیدری یا علی علیہ الصلوۃ والسلام گل کتھے چھڑی ہے عرشاں پہ میں رب آکھے اللہ نہیں آکھیا اللہ قرآن وچ ماں باپ نو بھی رب آکھیا رب ارحم ہما کما ربا یعنی صغیرا سبحان اللہ پالن والا انج گل ہے قرآن وچ ماں باپ نو اللہ چھوٹے رب آکھے جو بچپن میں مجھے پالتے رہے اجاز جھنوی دا قلم چیلنج کرے چھڑی کتھے عرشاں تے موکی کتھے توجہ چانا موکی کر بلے آکے حق دی لڑائی ہے موکی کر بلے آکے حق دی لڑائی ہے گل دین تو ہے ٹورے نسلاں تے آئی سفیان دا پوتا ناکام ہو گیا سفیان دا پوتا ناکام ہو گیا عمران دا پوتا اسلام ہو گیا او ہو ہو شیعہ سنی ہاتھ بولن کرو حیدری کل کوئی اور ہی دیکھے گا بہارِ گلشن ہم تو بس پیڑ لگاتے ہوئے مر جائیں گے اچھا چلو میں پڑھ دینا موکی گھر بلے آکے حق دی لڑائی ہے گل دین تو ہے توری ہاں نسلا دے آئی ہاں گل دین تو ہے توری ہاں نسلا پوتا ناکام ہو گیا سفیان دا پوتا ناکام ہو گیا عمران دا پوتا اسلام ہو گیا بسم اللہ اللہ تو انو بستا رکھے بولو بولو سبحان اللہ سبحان اللہ علیہ الصلوۃ والسلام جی اللہ تو انو وسطہ رکھے میں انہاں دا حکم پورا کر دینا میرا اپنا بھی دل ہے
اور فرمان بھی ہے. پتہ کیے یہ خوشبوؤں کی بات تو بہت پرانی بات ہے, یہ خوشبوؤں کی بات تو بہت پرانی بات ہے, نیا یہ ہے کہ رنگ بھی گلاب سے نکل گئے. نیا یہ ہے کہ رنگ بھی گلاب سے نکل گئے. سبحان اللہ. تھوڑا جہ اس طرف سارے آؤ, تھوڑا جہ آ, چونکہ اساں علی نو منے تے محمد و آل محمد دا درس ہی ادب ہے. ممبر تو ایسی چیز بیان کیتی جائے, ہو سکتا ہے میرے بیان کرن نال کسی دی زندگی بدل جائے. قبلہ حکم دیتے مینو, میں ایک دعا منگن لگا وقت دے امام دی, لیکن وقت دے امام دی تشریف آوری دی دعا, میری بات یاد رکھو, روند اکھ نال قبلہ دھاڑا مار کے تڑپ دے دل نال, وہ جو رت بیٹھا روند ہے میں تیادا ہوں وقت دا امام جلدی آوے, بس وہ آوے تے اسی ویکھیے سغرا علی اکبر دا پلو بنے. علی اصغر جوانی چڑھے, یہ حق ہے اپنے وارث نو بلان دا, دل تڑپ دا ہوئے, اکھا روندیاں ہوئے, تھاڑا مار مار کے اپنے مولا نو بولاؤ روندیاں اکھا نال. آؤ ابرما مولا نانے دا چہرہ وکھا ہے, ابرما مولا نانے دا چہرہ وکھا ہے, ابرما مولا نانے دا چہرہ وکھا. آپ مولا تیرے آن دی ہے, مولا تیرے آن دی ہے, غازی بھی منگ دے دعا. پر دلا کٹے ہوئے ہاتھ نال عباس دعا منگ دے جلدی آ, مولا تیرے آن دی ہے, مولا تیرے آن دی ہے, غازی بھی منگ دے دعا. سید میں نو اجازت دے سو جتنے سید ہو تہاڈے گھر دی گل ہے, آ باہر ملال ولایت دا چالی گھراں دے زنگ آلود جندرے کھلن, موجود ای وقت دا امام بلا سامنے بلا میرے مولا نو رودیاں کھنال وین کر کر کے بلا, آ میرا مولا سارے تیری منت کریں دینا کہ لوگا تو پوچھتا سہی زینب رلائی ہے کیوں, چادر لہائی ہے کیوں, یا باس تھوڑی ادھی ادھے پردے بڑی یار سر جی جی حق بن دے, آ میرا مولا جی آ میرا مولا آ کے لوگا تو پوچھتا سہی زینب رلائی ہے کیا, چادر لہائی ہے کیا, ہائے سونے محمد دی خالی ولائی ہے کیا, ہجران دی ماری ہوئی ہائے, ہجران دی ماری ہوئی ہائے, سغرانو اکبر ملا. شرما دے بندیاں نوں روم لگیا, تانوں شرما دے بابا روم لگیا, ہائے ہائے ہجرا دی ماری ہوئی ہائے, ہجرا دی ماری ہوئی ہائے, سغرانو اکبر ملا ہائے, ابر وا مولا نانے دا چہرہ سیدو مجلس دے وچ اے میرے جڑے ہتھ ہیں.
علی رضا میرے جڑے ہاتھ ہیں تے جڑے نوجوان و ماتمی تے جڑے میرے چٹیاں داریاں والے بزرگو آو رل کے بارویں لال دی بارگاہ دے وچ روندیاں کھنال دھڑا مار مار کے گزارش کریے آ میرا مولا تیری منت کرے نے آ پچھیا کے کربل چکیا يا زهره